أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەپسىرىل مۇيەسسەر، بەقەرە سۈرىسىنىڭ 283-ئايەتكە كېلىپ توختاپ قالغانتۇق. كېلىپ توختاپ قالغىنىنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز. وإن كنتم على سفر ولم تجدوا كاتبا فرهان مقبوضة فإن أمن بعضكم بعضا فليؤد الذي اؤتمن أمانته وليتق الله ربه ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئەگەر سىلەر سەپەر ئۈستىدە بولۇپ، خەت يازالايدىغان ئادەمنى تاپالمىساڭلار، بۇ چاغدا قەرز ھۆججىتى يېزىپ بېرىشنىڭ ئورنىغا گۆرۈ قويىدىغان نەرسىنى تاپشۇرساڭلار بولىدۇ. ئاراڭلاردا بىرىڭلار بىرىڭلارغا ئىشىنىپ ئامانەت قويسا، ئۇ چاغدا ئامانەتنى ئالغۇچى ئادەم ئامانەتنى تاپشۇرسۇن، يەنى قەرز بەرگۈچى قەرز ئالغۇچىغا ئىشىنىپ، ئۇنىڭدىن بىر نەرسىنى گۆرۈ ئالمىسا، قەرزدار قەرزنى دېيىشكەن ۋاقتىدا قايتۇرسۇن. قەرزدار ئامانەتكە رىئايە قىلىشتا پەرۋەردىگاردىن قورقسۇن. گۇۋاھلىقنى يوشۇرماڭلار. كىمكى ئۇنى يوشۇرىدىكەن، ھەقىقەتەن ئۇنىڭ دىلى گۇناھكار بولىدۇ. ئاللا قىلمىشىڭلارنى تامامەن بىلگۈچىدۇر. ئاسمانلاردىكى، زېمىندىكى شەيلەر ئىگىدارچىلىق قىلىش جەھەتتىن بولسۇن، تەسەررۇپ قىلىش جەھەتتىن بولسۇن، ئاللانىڭ ئىلكىدىدۇر. دىلىڭلاردىكى يامانلىقنى مەيلى ئاشكارا قىلىڭلار، مەيلى يوشۇرۇڭلار. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سىلەردىن ھېساب ئالىدۇ. ئاللا خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ. خالىغان كىشىگە ئازاب قىلىدۇ. ئاللا ھەممە نەرسىگە قادىردۇر. پەيغەمبەر پەرۋەردىگارى تەرىپىدىن ئۇنىڭغا نازىل قىلىنغان كىتابقا ئىمان كەلتۈردى. مۇئمىنلارمۇ ئىمان كەلتۈردى. ئۇلارنىڭ ھەممىسى ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، كىتابلىرىغا ۋە پەيغەمبەرلىرىگە ئىمان كەلتۈردى. ئۇلار ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنىڭ ھېچبىرىنى ئايرىۋەتمەيمىز، يەنى ئۇلارنىڭ بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىگە ئىمان ئېيتماي قالمايمىز، دەيدۇ. ئۇلار، بىز دەۋىتىڭنى ئاڭلىدۇق ۋە ئەمرىڭگە ئىتائەت قىلدۇق. پەرۋەردىگارىمىز، مەغپىرىتىڭنى تىلەيمىز. ئاخىر يانىدىغان جايىمىز سېنىڭ دەرگاھىڭدۇر، دەيدۇ. ئاللاھ ھېچكىمنى تاقىتى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايدۇ. كىشىنىڭ قىلغان ياخشىلىقىنىڭ ساۋابى ئۆزىگىدۇر. يامانلىقىنىڭ جازاسىمۇ ئۆزىگىدۇر. ئۇلار، پەرۋەردىگارىمىز، ئەگەر بىز ئۇنتۇساق ياكى خاتالاشساق، يەنى بىز ئۇنتۇش ياكى سەۋەنلىك سەۋەبىدىن ئەمرىڭنى تولۇق ئورۇنلىيالمىساق، بىزنى جازاغا تارتمىغىن. پەرۋەردىگارىمىز، بىزدىن ئىلگىرىكىلەرگە يۈكلىگىنىڭگە ئوخشاش بىزگە ئېغىر يۈك يۈكلىمىگىن، يەنى بىزنى قىيىن ئىشلارغا تەكلىپ قىلمىغىن. پەرۋەردىگارىمىز، كۈچىمىز يەتمەيدىغان نەرسىنى بىزگە ئارتمىغىن، بىزنى كەچۈرگىن، بىزگە مەغپىرەت قىلغىن، بىزگە رەھىم قىلغىن. سەن بىزنىڭ ئىگىمىزسەن. كاپىر قەۋمگە قارشى بىزگە ياردەم بەرگىن، دەيدۇ. خوش. وإن كنتم مسافرين ولم تجدوا من يكتب لكم فادفعوا إلى صاحب الحق شيئا يكون عنده ضمانا لحقه إلى أن يرد المدين ما عليه من دين. فإن وثق بكم ببعض فلا حرج في ترك الكتابة والإشهاد والرهن، ويبقى الدين أمانة في ذمة المدين عليه أداؤه، وعليه أن يراقب الله فلا يخون صاحبه. فإن أنكر المدين ما عليه من دين وكان هناك من حضر وشهد فعليه أن يظهر شهادته، ومن أخفى هذه الشهادة فهو صاحب قلب غادر فاجر. والله المطلع على السرائر المحيط علمه بكل أموركم وسيحاسبكم على ذلك. ئەگەر سىلەر يولۇچى بولۇپ قالساڭلار، سىلەرگە بۇ قەلەمكەش قىلىدىغان، يەنى يازىدىغان ئادەم تاپالمىساڭلار، بۇ ھەق ئىگىسىگىچۇ ئۇ ۋاقىتتا بىر نەرسىنى بېرىڭلار. كى، ئۇ سىلەر بەرگەن نەرسە ئۇ ھەق ئىگىسىنىڭ قارىشىدا ئۇنىڭ بىر دىمانى بولىدۇ، گارانتىسى بولسۇن ئۈچۈن. ئۇنىڭ ھەققىگە. قاچانكى بۇ قەرزدار ئۆزىنىڭ ئۈستىدىكى قەرزنى قايتۇرۇپ بەرگەن مۇددەت قەدەر ئۇنىڭ ھەققىگىچۇ بۇ گارانت بولغان بولىدۇ، بىر كېپىل، بىر دىمان بولغان بولىدۇ. ئەگەر سىلەرنىڭ بەزىڭلار بەزىگە ئىشەنچ قىلغان بولسا، بۇ يېزىقچىلىق، پۈتۈكچىلىك، بۇ گۇۋاچىلىق، بۇ گۆرۈ قويىدىغان، بۇ ئىشلارنى تەرك ئەتسە ئۇنىڭ مەسىلە يوق. قەرز بۇ قەرزدارنىڭ بوينىدا، زىممىسىدە ئامانەت بولۇپ تۇرۇپ تۇرىدۇ مۇشۇنداق. ئۇ قەرزدارنىڭ ئۈستىگىدۇر، ئۇ قەرزنى ئادا قىلىش، تۆلەش، ۋاقتىدا تۆلەش لازىم. بۇ قەرزدارنىڭ ئۈستىگە يەنە ئاللاھنى دائىم كۆزىتىپ تۇرۇش لازىم. بۇ ئۆزىنىڭكى بۇ قەرز ئىگىسى بولغان ساھىبىغىچۇ خىيانەت قىلماسلىق لازىم. ئەگەر بۇ قەرزدار ئۆزىنىڭ بوينىدىكى بۇ قەرزدىن ئىبارەت بۇ ھەق ھوقۇقنى ئىنكار قىلسا، ۋە بۇ يەردە ھەم ئاشۇ نەق شۇ قەرز ئالغان بەرگەن مەيداندا ھازىر بولغان ئادەم بولسا ۋە شۇ يەردە گۇۋاھ بولغان ئادەم بولسا، ئۇ كىشىنىڭ ئۈستىگە چۇر ئاشۇنى نېمە قىلغاي، ئۆزىنىڭ گۇۋاھچىسىنى ئاشكارا قىلىپ كەلتۈرۈپ، ئاشكارا قىلغاي، ئۆزىنىڭ، دېمەك، گۇۋاھچىسىنى مەيدانغا كەلتۈرگەي. كىمكى بۇ گۇۋاھچىلىقنى يوشۇرىدىكەن، ئۇ ناھايىتى خىيانەتكار، پاجىر بىر قەلبنىڭ ئىگىسىدۇر. ئاللا پۈتۈن سىرلەرنىڭ ھەممىسىگە خەۋەردار بولغۇچىدۇر. ئاللانىڭ ئىلمى سىلەرنىڭ ئىش-كۈچلىرىڭلارنىڭ ھەممىسىنى قورشاپ تۇرغۇچىدۇر. ئاللا پات پۇرسەتتە ئاشۇ قىلغان ئەتكىنىڭلارغا قارىتا سىلەرگە قانداق قىلىدۇ، ھېساب بېرىدۇ ۋە سىلەرنىچۇ ئوبدان جازاغا تارتىدۇ. ئوبدان ھېسابلىشىدۇ سىلەرنى. لله ملك السماوات والأرض وما فيهما ملكا وتدبيرا وإحاطة لا يخفى عليه شيء وما تظهروه مما في أنفسكم أو تخفوه فإن الله يعلمه وسيحاسبكم به فيعفو عمن يشاء ويؤاخذ من يشاء والله قادر على كل شيء. وقد أكرم الله المسلمين بعد ذلك فعفا عن حديث النفس وخطرات القلب ما لم يتبعها كلام أو عمل، كما ثبت ذلك عن رسول الله صلى الله عليه وسلم. ئاللاھ تائالا ئۈچۈندۇر ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىدارچىلىق ھوقۇقى ۋە بۇ ئاسمان زېمىننىڭ ئارىسىدىكى بارلىق نەرسىلەرنىڭ ئىگىلىك ھوقۇقى پەقەت ئاللاھقىلا سابىت، ئاللاھ ئۈچۈندۇر. ئىگە بولۇش جەھەتتە، ئۇنى تەدبىر قىلىپ، ئۇنىچۇ باشقۇرۇش جەھەتتە ۋە ئۇنى ئىھاتە قىلىپ قورشاش جەھەتتە ھەممىسى ئاللاھقا ئائىت. ئىككىنچى ھېچقانداق بىر كۈچ بۇ مېنىڭ دېيەلمەيدۇ. ئۇ ئاللاھقا ھېچقانداق بىر نەرسىچۇ مەخپىي قالمايدۇ. سىلەر كۆڭلۈڭلاردا ئۆزۈڭ نەپسىڭلار ئاشكارا قىلغان نەرسە بولسۇن ياكى ئۇنى مەخپىي قىلغان نەرسە بولسۇن، ئاللا ھەممىنى بىلىپ تۇرىدۇ ۋە ئاللا ئاشۇ نەرسىگە قارىتا سىلەردىنچۇ ئىنچىكە ھېساب ئالىدۇ. خالىغان ئادەمدىن بوپتۇ قىلىۋاتىدۇ ۋە خالىغان ئادەمنى سوئال-سوراق، جازاغا تارتىدۇ. ئاللا ھەر نەرسىگە كۈچ يەتكۈچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلارنى ئاشۇنىڭدىن كېيىن قانداق قىلدى؟ ئىكرام قىلىپ، يەنى بىر كەڭچىللىك قىلدى. قانداق قىلدى دېگەندە، ئەپۇ قىلدى ئۆزىنىڭ كۆڭلىدىكى پىچىرلىغان گەپلەردىن ۋە قەلبنىڭ بەزى قەلبى كېچىپ قالغان، قەلبى خۇتۇر قىلىپ قالغان، قەلبى كېچىپ قالغان بەزى بىر ئۇ بۇ ئىشلاردىن، بۇنىڭدىن ئەپۇ قىلىۋەتتى، بۇنىڭدىن ھېساب ئالمايدىغان بولدى. قاچانكى ئۇنىڭغا ئاش ئېغىزغا چىقىش، ما لم يتبعها كلام، قاچان ئۇنىڭ كالام ئەگەشمىسە دېگىنى، يەنى قەلبىدىكى ئۇ بۇنى ئويلىغان، ئۇ بۇ پىكىرلىرىچۇ، ھەر خىل تۇيغۇلىرى قەلبتىكى، ئۇ ئېغىزغا چىقىپ، ئۇنىڭغا كالام ئەگەشمىسە ياكى ئەمەل ئەگەشمىسە، ياكى دېمەپتۇ، ياكى ئۇنى ئەمەلىيىتىدە قىلماپتۇ، لېكىن قەلبىدە ئۇ بۇنى ئويلاپ سېلىپتۇ. ئىنسان بولغاندىكىن، بۇنىڭدىن ئاللا تائالا ئەپۇ قىلىۋەتتى دەيدۇ. قانداقكى سابىت بولدى ئاشۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. قايسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر بەندىنىڭكى قىلغان ئەتكىنىدىن، دېگىنىدىن ھېساب ئالىدىغانلىقى. ئەمما قەلبىگە كېچىپ قالغان بەزى تۇيغۇ ھېسسىياتلاردىن، قەلبىگە كېچىپ قالغان بەزى بىر ناشايان ئۇ بۇ پىكىرلەردىن ئۇنىڭدىن ھېساب ئالمايدىغانلىقى. بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەڭگىللەتتى. ئىلگەرىكى ئايەتنىڭ ھۆكمىدە قەلبىڭلارغا نېمىنى پۈكسەڭلار، ئۇنى مەيلى ئاشكارا قىلىڭلار، مەيلى ئۇنى مەخپىي قىلىڭلار، ئاللا ھېساب ئالىدۇ. ئۇنىڭدىن خالىغان ئادەمنى ئەپۇ قىلىۋاتىدۇ، خالىغان ئادەمنى ئوبدان نېمە ھېسابقا تارتىدۇ دېگەن. ما ئايەتتىچۇ، ما يەردە ئاللا بۇنىڭدىن ئەپۇ قىلىۋاتتى، كەڭچىلىك قىلىپ دەيدۇ. سىلەرگە ئالاھىدە ئىكرام قىلىپ. صدق وأيقن رسول الله محمد صلى الله عليه وسلم بما أوحي إليه من ربه وحق له أن يوقن والمؤمنون كذلك صدقوا وعملوا بالقرآن العظيم. كل منهم صدق بالله ربا وإلها متصفا بصفات الجلال والكمال، وأن لله ملائكة كراما، وأنه أنزل كتبا وأرسل إلى خلقه رسلا لا نؤمن نحن المؤمنين ببعضهم وننكر بعضهم بل نؤمن بهم جميعا. وقال الرسول صلى الله عليه وسلم والمؤمنون: سمعنا يا ربنا ما أوحيت به وأطعنا في كل ذلك، نرجو أن تغفر بفضلك ذنوبنا، فأنت الذي ربيتنا بما أنعمت به علينا، وإليك وحدك مرجعنا ومصيرنا. ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەستىق قىلدى ۋە ئۇنىڭغا جەزم قىلدى. نېمىگە؟ ئۆز تەرىپىگە پەرۋەردىگارىدىن ۋەھىي قىلىنغان نەرسىگە. ۋە ئۇنىڭغىچۇ، ئاشۇ ۋەھىي قىلىنغان نەرسىگە جەزم قىلىش ھەقلىق بولىدۇ زادى. ۋە مۇئمىنلارمۇ شۇنداق. پەرۋەردىگار تەرىپىدىن ئۆزىنىڭ پەيغەمبەرگە ۋەھىي قىلىنغان بۇ ۋەھىيگىچۇ، بۇلارمۇ تەستىق قىلدى ۋە جەزم قىلدى. تەستىق قىلدى ۋە بىلدى ئۇلار. قۇرئانىل ئازىمنى بىلدى. ياكى ۋە سەددەقۇ ۋە ئەمەلۇ ما، ۋە ئۇنىڭغا ئەمەل قىلدى، تەستىق قىلدى ۋە قۇرئانى كەرىمچۇ ئۇنىڭغا ئەمەلىي تۈردە، پائال تۈردە ئەمەل قىلدى. ئۇلاردىن بولغان ھەر بىرى پەيغەمبەرلەر، مۇئمىنلار، ھەر بىرى ئاللاھقا تەستىق قىلدى، ئىشەندى. ئاللاھقا نېمە دەپ ئىشەندى؟ ئاللاھ بىزنىڭ رەببىمىز، ئىلاھىمىز، دەپ بۇنىڭغا تەستىق قىلدى. ئانداق ئىلاھكى، بۇ جالال، كاتتا ۋە كامال سۈپىتى بىلەن، ئەڭ يۈكسەك، ئەڭ مۇكەممەل دېگەن سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ئىلاھ ۋە رەببىمىز بۇ، دەپ مەيلى پەيغەمبەرلەر، مەيلى مۇئمىنلار، ئۇلارنىڭ ھەر بىرسى ئاللاھقا تەستىق قىلدى. ۋە چوقۇم ئاللا تائالا ئۈچۈن، پەرىشتىلەرمۇ بار، ئېسىل پەرىشتىلەر بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، نېمە دەپ، بۇنىڭغىمۇ ئىشەندى دېمەكچى. ۋە ئەننا لىللاھ. يەنى ئاشۇلارنىڭ ھەر بىرسى ئاللاغا تەستىق قىلدى ۋە ئاللا تائالا ئۈچۈن ئېسىل پەرىشتىلەرنىڭ بارلىقىغا ئىشەندى. ۋە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كىتابلارنى چۈشۈردى، ساماۋىي كىتابلارنى. ۋە ئۆزىنىڭ خەلقىگە، مەخلۇقاتلىرىغىچۇ نۇرغۇن پەيغەمبەرلەر ئەۋەتتى. بىز ئۇلارنىڭ بەزى ئىمان كەلتۈرمەيمىز بىز، يەنى مۇئمىنلار بولساق، ئۇلارنىڭ بەزىسىگە ئىمان كەلتۈرۈپ، بەزىسى ئىنكار قىلىدىغان مۇنداق ئىمان كەلتۈرمەيمىز بىز. مۇنداق تۈردە ئىمان كەلتۈرمەيمىز. بەلكىم ئۇلارنىڭ ھەممىسىگە بىردەك ئىمان كەلتۈرىمىز. ئۇلارنىڭ پەيغەمبەرلەرنىڭ قايسى بىرسىغا ئىمان كەلتۈرمەي، شەك-شۈبھە قىلغانلىقنىڭ ئۆزى ھەممە پەيغەمبەرگە بولغان ئىماننى نۆلگە چىقىرىۋاتىدۇ-دە. خۇددى بىر يىپقا تىزىلغان بىر مەرۋايىتنىڭ بىر تال مەرۋايىت شۇنداق ئۈزۈلسە، بىر گىلوپكا، بىر مارجان دەيلى. بىر تېلى شۇنداقلىكىنلا ئۈزۈلۈپ، بىر تال مارجان ئۈزۈلسە، ھەممىسىكىنلا يەرگە تېرىلىپ چۈشۈپ كەتكەن ئوخشاش، ھەممىسى نۆل بولىدۇ. دېمەك، ئۇلارنىڭ ھەممىسىگە بىردەك ئىمان ئېيتىمىز. ھەرگىز ئۇلارنىڭ بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىنى ئىنكار قىلغان بۇنداق ئىشلارنى قىلمايمىز دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە مۇئمىنلارنىڭ ھەممىسى دېدىكى، سەمىئنا يا رەب. ئەي خۇدايىم، ما ئەۋھەيتە، سەمىئنا يا رەببەنا ما ئەۋھەيتە بىھ. يەنى، سەن ۋەھىي قىلغان نەرسىگە بىز ئىشەندۇق، ئاڭلىدۇق. ئەي خۇدايىم، سەن ۋەھىي قىلغان نەرسىنى بىز ئاڭلىدۇق ۋە ئىتائەت قىلدۇق ئاشۇنىڭ ھەممىسىگە دەيدۇ. پەيغەمبەرلەرمۇ ۋە بارلىق مۇئمىنلارمۇ شۇنداق دەيدۇ. ئۈمىد قىلىمىز، سېنىڭ پەزلى لۇتپۇڭ بىلەن، رەھمىتىڭ بىلەن بىزنىڭ گۇناھلىرىمىزنى ئەپۇ قىلىۋېتىشىڭنى، مەغپىرەت قىلىشىڭنى ئۈمىد قىلىمىز دەيدۇ. سەن بولساڭ بىزنىچۇ، ئېنىڭ بىلەن بىزنىڭ ئۈستىمىزگە نېمەت ئاتا قىلغان مۇشۇ ھىدايەت بىلەن، ھىدايەت نۇرى بىلەن بىزنى تەربىيەلىدىڭ. مۇنداق بىزنىڭ تەربىيەچىمىز سەن. بىز ساڭىلىكىنلا بىزنىڭ قايتىشىمىز ۋە بىزنىڭ ئاخىرقى قارارگاھىمىز پەقەت ساڭىلا دەيدۇ. دىنۇللاھى يۇسرۇن لا مەشەققەتە فىھى، فەلا يەتلۇبۇللاھۇ مىن ئىبادىھى ما لا يۇتىقۇنەھۇ، فەمەن پەئەلە خەيرەن نالە خەيرا، ومن فعل شرا نال شرا. ربنا لا تعاقبنا إن نسينا شيئا مما افترضته علينا أو أخطأنا في فعل شيء نهيتنا عن فعله. ربنا ولا تكلفنا من الأعمال الشاقة ما كلفته من قبلنا من العصاة عقوبة لهم. ربنا ولا تحملنا ما لا نستطيعه من التكاليف والمصائب. وامح ذنوبنا واستر عيوبنا وأحسن إلينا. أنت مالك أمرنا ومدبره. فانصرنا على من جحدوا دينك وأنكروا وحدانيتك وكذبوا نبيك محمدا صلى الله عليه وسلم. واجعل العاقبة لنا عليهم في الدنيا والآخرة. ئاللاھنىڭ دىنى يامان قولاي، ئوڭاي، مۇشۇنداق بىر دىن. ئۇنىڭغا ھېچقانداق قىيىن، مەشەققەت، ھەرەج بولمىغان بىر دىن. ئاللاھ ئۆزىنىڭ بەندىلىرىنىچۇ قىلسا قىلالايدىغان، دېسە دېيەلەيدىغان، ئاشۇنىڭ قەدەم تاشلىسا تاشلىيالايدىغان، ئۆزىنىڭ تاقەت دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىنى تەكلىپ قىلىدۇ. ھەرگىز قىلالمايدىغان نەرسىنىچۇ ئاللاھ بەندىلىرىدىن تەلەپ قىلمايدۇ. كىمكى بىر ياخشىلىق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭ ئەجىر مۇكاپاتىغا ئېرىشىدۇ. كىمكى يامان بىر ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭ تېگىشلىك ۋابالىنى تارتىدۇ. ئەي خۇدايىم، بىزنى ئەگەر سەن ئىنى بىزنىڭ ئۈستىمىزگە بېكىتىپ پەرز قىلغان نەرسىدىن ئىبارەت بىردە بىر نەرسىمىز ئۇنتۇپ قالساق، بىزنى تۇتۇۋاتمىغىن، بىزنى جازاغا تارتىۋاتمىغىن. ياكى بىردە بىر قىلىقلارنىڭ ئۆزىنى سەن ئىنى قىلىشتىن بىزنى چەكلىگەنتىڭ. ئۇنى قىپ قېلىپ، خاتا قىپ قالساق، بىزنى جازاغا تارتمىغىن. ئەي خۇدايىم، بىزنى ئېغىر ئىشلارغا تەكلىپ بەرمىگىن. بىزدىن ئىلگەركى ئاسىي قەۋملەرنىڭ ئۆزىنى تەكلىپ بەرگەن ئېغىر مۇنداق ئىشلارغىچۇ تەكلىپ بەرمىگىن. ئۇلارغا جازا بەرگەنلىكىنىڭ جەھىتىدىن ئۇلارغا نۇرغۇن، مەسىلەن، ئېغىر تەكالىپنى بەرگەن. مەسىلەن، بىر ئادەم گۇناھ ئىشلىگەن بولسا، شۇ بەنى ئىسرائىل قەۋملىرىدىن، ئىلگەركى ئۈممەتلەردە دەيلى، بىر ئېغىر بىر جىنايەت ئىشلەپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ تۆۋىسىنى ئۇ ئادەمنى ئۆلتۈرۈش بىلەن قوبۇل بولاتتى. مەسىلەن، بىردە بىر كىيىم-كېچەككە مەينەت بىر نەرسە تېگىپ قالغان بولسا، ھاراقتەك، نىجاسەتتەك، قاندەك، مانداق بىر نەرسە تېگىپ قالغان بولسا، ئۇ يەرنى يۇيۇش بىلەن پاك بولمايدۇ. تا شۇنى كەسمىگەن قەدەر. ئەمما ناھايىتى بۇنىڭدىن باشقا نۇرغۇن. دېمەك، ئەمما ئۇممەت ئىسلامىي كەلگەندە، ئۇممەت مۇھەممەدىي كەلگەندە بۇ ئەھۋال يوق. رەببەنا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە رەھىم قىلىش يۈزىسىدىن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈز خاتىرى بىلەن، بىزگە نۇرغۇن بۇ نېمىنىچۇ تەكالىپلارنى يەڭگىللەشتۈرگەن. ئۇلارغا جازا يۈرگۈزگەنلىكنىڭ جەھىتىدىن بۇلار بۇ ئاسىي بۇ كىشىلەرگە، بىزدىن بۇرۇن كىشىلەرگە بەرگەن بۇ ئېغىر تەكلىپلەرنى بىزگە تەكلىپ قىلىپ، بىزگە يۈكلىمىگەن. ۋەلا تۇھەممىلنا. بىزگە، بىز بۇ تەكلىپ، نۇرغۇن بۇ مۇسىبەتلەردىن ئىبارەت، بىز قىلالمايدىغان نەرسىنى بىزگە ئارتمىغىن. بىزنىڭ گۇناھىمىزنى ئۆچۈرۈۋەتكىن، بىزنىڭ ئەيىبلىرىمىزنى پەردىلىۋەتكىن. بىزگە ياخشىلىق قىلغىن. سەن بولساڭ بىزنىڭ ئىشلىرىمىزنىڭكى پادىشاھ ئىگىسىسەن. ۋە ئۇ ئىشىمىزنىڭكى، ئۇنىڭكىچۇ مۇدەببىرى، ئۇنىچۇ تەدبىر ئالغۇچىسى. بىزنىگە سېنىڭ دىنىڭغا ۋە سېنىڭ بىرلىك ۋە بارلىقىڭغا، ۋەھدانىيىتىڭغا ئىنكار قىلغان كىشىلەر ئۈستىدە بىزگە بىر كۈچ، بىزگە بىر غەلىبە، نۇسرەت ئاتا قىلغىن. ۋە ئۇ كىشىلەر بولسا سېنىڭ پەيغەمبىرىڭ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يالغانغا چىقارغان كىشىلەرتى. بۇلارنىڭ ئۈستىدىچۇ بىزگە نۇسرەت، غەلىبە، ئۈستۈنلۈك ئاتا قىلغىن. قىلغىن بىز ئۈچۈن ئۇلارنىڭكى قىلغىن بىر كېيىنكى ئاقىۋەتنى، ۋەجئەل ئاقىبەتە لەنا ئەلەيھىم. قىلغىن كېيىنكى نەتىجە، كېيىنكى غەلىبىنى بىز ئۈچۈن قىلغىن ئۇلارنىڭ ئۈستىدە. دۇنيادىمۇ ۋە ئاخىرەتتىمۇچۇ ئاشۇ مۇكەززىبىن، ئاشۇ كاپىرلارنىڭ ئۈستىدە بىز ئۈچۈن غەلىبە نۇسرەتنى ۋە كېيىنكى ياخشى نەتىجىنى بىزگە قىلغىن دەيدۇ. خوش. بۇ يەردە ئەمدى ئايەت كەرىمدىن، مەيەردە، نېمە دېدى؟ وَمَنْ يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ. بۇنىڭ قەلبى گۇناھكار بولۇپ كېتىدۇ دەپ بۇنىڭدا كىمكى بۇ گۇۋاھلىقنى، شۇ گۇۋاھ بېرىش كېرەك بولۇپ قالغان ئورۇنلارنىڭ ئۆزىدە، بۇ سوت ئورۇنلىرىدا، ئىسلام مەھكىمە ئادالەت ئورۇنلىرىدا بۇ شاھادەتنىڭ ئۆزىنى ئاشكارا قىلماي يوشۇرۇپتۇ. ۋاي ئاتامتى، ئاپامتى، ئۇرۇق-تۇغقىنىمتى، يېقىن دوستۇمتى دەپ دېمەي يوشۇرۇپ قالغان بولسا، ئۇنىڭ قەلبى گۇناھكار. چۈنكى بۇ قەلب، بۇ زىكىر قىلىندى، بۇ قەلبنى ئايەت كەرىمدە. چۈنكى بۇ قەلب دېگەندە بىر ئەزانىڭكى پادىشاسى بۇ. بۇ قەلب ياخشى بولسا، پۈتۈن جەسەتنىڭ ھەممىسى ياخشى بولغان گەپتە. ئەگەر قەلب ۋەيران بولسا، بۇزۇلسا، جەسەتنىڭ ھەممىسى بۇزۇلىدىغان گەپ. بۇنىڭ ھەدىسىمۇ بار ئاشۇ ھەقتە. خوش. بۈگۈنكى دەرسىمىز، تەپسىر مۇيەسسەردىن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز، ئىنشائاللا، ۋاقىت ئېتىبارى بىلەن. ئاللا خالىسا، ئىنشائاللا، دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.